Bonjour, mes amis, mes petits camarades. Donc, Léo Maradindiro, la suite de l'évaluation d'Yann, n'est-ce pas? Voilà. Cinquième semaine, semaine cinquième, lecture, la famille, évaluation, soutien et consolidation. Premièrement, entour, en vert, le mot qui contient le son M. En rouge, le mot qui contient le son A. D'abord, le mot le son M, yesh, entour, bleu vert. Ou le son A, entour, bleu rouge. Ada, c'est la photo de papa. Et dans une semaine, papa. Semaine M. M. Sinon? Ah, voilà. Et dans la salle d'intérieur, on tourne bêche. Bêche, wesh, bleu rouge ou là, le vert? Le rouge. Très bien. Donc, rendez-vous, on tourne bleu rouge, elle est le mot. Bravo. Et dans la salle d'intérieur, on tourne. On tourne. Bravo. D'abord, on tourne le mot tani. Hadi, c'est ça, na. Quel sens mène à Aula? M. Bravo! Et dans le en turbage, quelle couleur? Rouge! Bravo! Très bien! Et dans le en tour, en rouge! Oh là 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 là! Bravo! Très bien! Très bien! Monsieur, d'abord le mot suivant: mer. Mer. Quel son? A, M. M. Mandelo en tour, en rouge ou en vert? En vert, bravo. Et dans le entour, en vert. Bravo. Et dans entour, en vert. Très bien. Donc, c'est la premièrement, premier exercice. Adimchi ou la deuxième exercice. Et dans exercice, deuxièmement, je colorie. Et dans le en vert, la case de la syllabe qui contient le son M. En rouge, la case de la syllabe qui contient le son A. Et dans le machin, nous allons lire en coloré, yesh, la case. Ada, la case. Ada, la case. La case, la case, la case et la case. Au syllabe, je n'ai pas le syllabe. هو مثلا إلا كتبنا ام إلا كتبنا قلنا ام واحد لو وحده واحد لا فويال كنقراوه سيلاب ما برافو عليك. إذن هذا هو لو سيلاب. دابا غادي نحيدو غادي نشوفو لي سيلاب اللي كيتكونوا منهم لي مو ديالنا. مزيان. إذن هذا شنو سميتو لي في الصورة؟ C'est salon. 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 Quel cas se mène le son A ou la M? Salon. A. A. Et dans ce mène, c'est la syllabe. Et dans ce nous radin déroulé en tour, rouge. En rouge. Bravo. Et dans le radin coloré en rouge. En déroulé, coloriage. En rouge. Bravo. Et dans la dans les coloriages en rouge. Savez? Bravo. Le nom de ma chaîne mini. D'abord, on va le deuxième image. Moto. Je ne sais pas. Moto. Et dans le déroulage, coloriage en couleur verte. Et dans le jeu, le couleur verte, on va dire première syllabe. Première case, voilà ce qu'on appelle M. Mot, première syllabe, quand on dit première syllabe, voilà ce qu'on appelle M. Mot, moto, très bien. Ranmchi, troisième image, oui, c'est un, je me dis, maison. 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 Fils, maintenant la syllabe M. M-A. M-A, maison. M-A-I, il y a mais. زان سيلاب الاول هو مي سيلاب الثاني هو زان. فين سمعنا السيلاب الاول مي سمعنا في لاكاز الاول.
اذا باش غنديروا لي كولورياج فير او روج. يلا باش غنديروا ليه باش لو فير ولا بلو روج. يلا هنا قالوا لينا اون فير وهنا قالوا لينا اون روج وداروا لينا هنايا وداروا لينا. اذا باش غنديروا اون فير. فوالا غنديروا البروميير كاز غادي نديروا ليه كولورياج اون فير حيت هو اللي سمعنا فيه لو سون ام. مزيان برافو. اذا نمشي للسؤال رقم ثلاثيام. ثلاثيام جولي. اذا اقرا جولي هذه ليماج ديال لا مامون. لا مامون لا مامون. برافو عليك. هذه لي بلاتي قبل ما نقراو لا مامون هذه سميت لا لتر ام. لا لتر الا جمعناهم نقولوا ما. برافو عليك. اذا هذه ايماج ديال لا مامون. لا لا مامون. برافو. هذا ايماج ديال لو لو بابا. لو بابا عاوديها لو بابا. برافو عليك. وهادو اللي مجموعين كاملين سي ليماج ديال لا فامي. لا فامي لا فامي لا فامي. تري بيان. إذن أعزائي الصغار فاصل ونواصل. إذن أصدقائي عدنا معكم في الصفحة 27. إذن لازلنا في إيفالياسيون سوتيان إي كونسوليداسيون لا فامي إكريتور كوبي. إذن بروميييرمون جيكري. إذن أكتوب لا لتر ماش من لا لتر هادي لا لتر ام. برافو عليك. اذا غادي نكتبوا لا لتر ام. لا لتر ام. برافو. اذا كيفاش كنكتبوا لا لتر ام؟ حنا تعلمنا نكتبوا لا لتر ام ياك. وي برافو. غادي نحاولوا نكتبوا لا لتر ام. يلا قلنا لا لتر ام غنبداو من حدا لو بوين وغنديروا ام. برافو ا سيتي. برافو برافو حسن جدا سيتي. برافو. ملي كنساليو كنمشيو مع رالين. برافو عليك. تري بيان. يلا عاودي هنايا. لا ام ولا ام. برافو عليك. ام تخيبيا حسن جدا. نعاودي هنايا. يلا ام. برافو ام تخيبيا. بون ايكريتورا. كتعرفي تكتبي مزيان؟ كتعرفي تكتبي مزيان؟ وي تخيبيا. اذا احنا سالينا ام الاولى نكتبو ام الثانيه. يلا هوب هوب. اولا عاوتاني اوب اوب اولا. برافو عاوتاني. يلا اوب اوب اولا. تري بيان. يلا اخر ام. اوب اوب اولا. برافو عليك. اذا غنمشيو نكتبو لا لتر ا. يلا كتبي لا لتر ا. شوف يلا نكتبو لا لتر ا ديالنا. يلا نبدلو كولور نخليو الكولور ما نبدلوش. باش غديرو شمن كولور غديرو؟ بلو روج. لو روج ماشي احمر. اذا الاحمر. يلا يلا ا. كنديرو الشريطه هكا وكنجيو هنا وكنديرو دراره فوالا وكنهبطو ونمشي مع الشيا ا. سنديرو واحد السيركل وكنجيو نهبطو مع الوسيق. برافو عليك. يلا ا سيركل ونهبطو مع الوسيق. برافو عليك. ا سيركل ونهبطو مع لو سيركل. برافو. ا كنديرو سيركل بجوج ديال الخطوط شتي وكنديرو ا. برافو. اذا هنايا ا سيركل. برافو عليك. ثاني ا سيركل. برافو عليك. يلا هنا ا سيركل. برافو عليك. تري بيان حسن جدا. برافو. اذا انتقلوا للسؤال رقم 2 صفحه 27. اذا نكتبوا لو سيلاب. هذا كيتسمى سيلا. سيلاب ياش ام و ا كنقراوهم ما. فوالا برافو. اذا نكتبوا لو سيلاب. كتبنا تعلمنا نكتبوا تعلمنا نكتبوا لا لتر ام وتعلمنا نكتبوا لا لتر ا. اذا غادي نكتبوا لو سيلاب ما ام. شوفي شوفي هنا شوفي فوالا ام. ها شي كنكتبو ام ام
ملي كنساليو كنبداو ا. فوالا برافو. شي ام شي شي شو لو كارت ستيلو كي او شوفي ستيلو كيفاش كتب ام. شوفي جينايا هنا كنطلع وكنربطها. شوفي فيها هوب ملي كنسالي ام كنبدا ا. ام هاهي بديناها هاهي الام. فوالا فوالا ملي كنساليو ام كندورو مع السطر هكا شي كنديرو الشريطة ديال ا. شيا برافو عليك. تانا نعاودوها ام. يلا نديرها شويه بالزربه. يلا هوب فوالا برافو تخي بيان. تانا ام هوب هوب برافو. يلا هوب هادي هي ام ديالكتي. برافو ام برافو حسن جدا. هوب تخي بيان. ام برافو تري بيان. ها سي تاني نقرا هذا لا سي لا بقرا سميتو ام ا ونقراوها ا ما ما تري بيان. اذا نمشيو ثالثا. شكرا لكم اصدقائي على تتبعكم للحلقه وموعدنا في حلقه جديده. لا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس وفعل لايك تحفيزي للقناة ومشاركة الفيديو مع الأصدقاء والأحباء. والسلام عليكم. أحفظك. تخي بيان.